شمسي توانائي جي مدد سان اسان کي مٺو پاڻي ملي ٿو. ڇا جي مدد سان؟ شمسي توانائي جي مدد سان اسان کي مٺو پاڻي ملي ٿو. مٺو پاڻي ملڻ جو ريزن آهي پاڻي جو چڪر، واٽر سائيڪل. هاڻ پهريان سج جي مدد سان گرمائش تي ڇا ٺهي ٿو؟ پاڻي ٿئي ٿو ايواپريشن. ڇا ٿو ٿئي؟ ايواپريشن معنيٰ پاڻي جا بخارا ٺهن ٿا. پاڻي جا بخارا ٺهي ڇا ٿو ٿين؟ ٺهن ڪڪر ٺهن ٿا. ڪڪرن جي مٿان جيڏي مهل هوا جو دٻاء پئي ٿو معنيٰ ٿڌ جو دٻاء پوي ٿو ته پوء ڇا ٿو ٿئي؟ مينهن وسي ٿو، پرسپيٽيشن ٿئي ٿي. ڇا ٿي ٿئي؟ برسات جو پوي ٿو، برسات پوي ٿي. برسات پوڻ کان پوء وري ڇا ٿي ٿئي؟ ڪليڪشن. ڇا جي ڪليڪشن ٿي ٿئي؟ پاڻي پاڻ ۾ ڇا ٿو ٿئي؟ گڏ ٿو ٿئي، ملي ٿو. اهو جيڪو پاڻي جو سائيڪل آهي ان کي ڇا چئبو آهي؟ پاڻي جو چڪر. انگريزي ۾ ڇا چئبوس؟ Water cycle. پاڻي گڏ ٿئي ٿو. شاباس. ان کي ڇا چئبو آهي؟ پاڻي جو چڪر. انگريزي ۾ ڇا چوندس؟ واٽر سائيڪل. شاباس. جي مدد سان سج جي روشني سمنڊ ۾ سمنڊ جي ٻاڦ ٿي ڪڪر ٺهن ٿا، ڪڪر ٺهي پوء بارش وسي ٿي، بارش کان پوء جبل نهرون سمنڊ سان گڏجن ٿيون. شاباس ڪليپنگ ڪيو. ها شاباس. انهي جي ٻاڦ ٿي مٿي پاڻي ٿو ٿئي ٿو، انهي مان ڪڪر ٺهن ٿا، ان کان پوء بارش وسي ٿي، پوء نئين مان، درياهن مان، جبل مان پاڻي نڪري ٿو. شاباس.